كنصلينا أملاخ مسكن قال أملاخ كم زيبل يعنت كلهم نباخا يتمتاي يعنت كلهم نامن يتمتا نابزي أبيهر يتمتا نسخاد ما جزي أبيهر ببجزيو مقبوم تقوميل إذا تخفت ما نهياو زبلة ببرخت تسقبوي له أملاخ مسكن اسكي عندنا نامن العلو لله هنا بجزي أبيهر نلال أجزي أبيهر دم خاني تخجبرنا خزاربنا كمهرنا ناب كل حق زبلة دم خاخ مرحنا ناب جزي أبيهر عندنا خنا العلنا تبب جزيو مقبزه بجزي أبيهر بمنفسه أما كلنا له أملاخ مسكن كلاتنا عبزي زلنا نقول أونلاين نزي تكتاتلو زلهم كلاتكم يعينتكم نامنا العلونا بجزي أبيهر العلو نفس وكفنا عينتنا بجزي أبيهرنا العل زستمهرهم صبغ منفس كهب كيوم ما نخد مخاخب أفو ما يقدر كان زبل صحفي مو جزي أبيهر زستمهر منفسه أما كلنا خبرنا زتأكم كمهرنا إن خدلو من جدد مخاخر إينا يعينتنا كلنا بجزي أبيهرنا العلام لا خمسك جزي أبيهر رديونا نتزي حلف حليفنا جزي أبيهر دوابيلنا الله أملاخ مسكن سكيت مسكن كنبلينا نجزي أبيهر ندليك هالونا جزي أبيهر أما أكلنا لومو نجزي أبيهر كتزاربنا أما أكلنا ونسخالو مكتنهرنا كتمعدنا جزي أبيهر تمسكن نبالو تمسكن كبرنا عخايخون كبرنا هبك هالونا لومون تزاربنا لومون مهارنا لومون معادنا لومون بكل حق مرحنا هاليلويا هاليلويا نبي حكي أي بحيلنا أي بخيلتنا جنا خابك زيابهير كوينولنا كابت زحالة عمت ناي ترايل دخون عمت نبز عمت إذا سجيرنا لنا أملاخ مسكن زيابهير إبنيزر كنبلينا إبنيزر أبزب سحكاني هاليلويا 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 سكي acknowledgement نهابني زيابهير أي بحيلنا أي بخيلتنا إبنيزر أبزب سحكانا كي دربخا كي تنتنكانا كساعب زيز رداكانا يخبري مسجن سمكا هاليلويا يخبري مسجن سمكا هاليلويا يخبري مسجن سمكا هاليلويا هاليلويا يخبري مسجن سمكا هاليلويا يخبري مسجن سمكا إبنيزر إبنيزر أبسب سحكانا كي دربخا كي تنتنكانا كساعب زيز رداكانا يخبري مسجن سمكا هاليلويا يخبري مسجن سمكا هاليلويا يخبري مسجن سمكا هاليلويا هاليلويا يخبري مسجن سمكا هاليلويا يخبري مسجن سمكا أي بحيلنا أي بخيلتنا أي بتقببنا أي بمتنققنا جناخ جزياب هير رديونا وما كبرنا سميهون كلام الله كم نبيه نمهرو بود ما تقلينا كنزمرين أملاخ مسكن مزمور داويت رفع سشهم منته 34 كم زيبل نسونا داوي وج نقلات أميد ما خامج كسر عسرازي زل مدني يلو التسقاوي من اللي ما نقرب نجاري يتأكم أملخو جنا كله يتأكم إذا حجز الله هوت نزيان التمتن كله تسفى الله كا تسفى الله ويلو
ወይታ ድማ ናብታ ዝዓበየላ ናብ ናዝሬት ድማ መፀ በመዓልቲ ሰንበት ከዓ ከምቲ ልማዱ ናብ ቤት ጸሎት ኣተወ ከነብብውን ተንስአ ከምቲ ልማዱ ናብ ቤት ጸሎት ኣተወ ከነብብውን ተንስአ አምላክና እግዚአብሔር ነመስግነካ አለና እግዚአብሔር ስለ ምሕረትካ ተመስገን ስለ ጉስነትካ ተመስገን ስለ ተአባታው ሐልዮትካ እግዚአብሔር ነመስግነካ አለና እግዚአብሔር ምሕረትካ በዚሁልና ሐልዮትካ ጉስነትካ አብልዕሌና ዓዚዙ ክሳዕዛ ሰዓት እዚኣ ብህይወት ክንህሉ ረዲእካና ያኻሞ እግዚአብሔር ተመስገን ንብለካ አለና አይ በኃይልናን አይ በኽእለትናን እግዚአብሔር ንስኻ ግን እግዚአብሔር ንነፍስና ካሞት ንእጋርናውን ካብ ምንድል ሃጽ ባሊህካ እግዚአብሔር ናይዛ መዓልቲ እዚኣ ሰባት ክንከውን ኣብ ቅድሚኻ ድማ ካደው ክንብል ካባኻ ኮይኑልና እሞ እግዚአብሔር ነመስግነካ አለና ክብሪ ንህበካ አለና ሎሙን እግዚአብሔር ንስኻ በመንፈስካ ማእከልና ኣለኻ እሞ ነመስግነካ አለና እግዚአብሔር ሎሚ ብቃልካ ክትዛረበና ክትምህረና ክትምዕደና ናብ ኩሉ ሓቂ ድማ እግዚአብሔር ክትመርሓና እግዚአብሔር ነዚ ግዜን ነዚ ሰዓትን ነዚ ቦታን ንዓኻ ንህበካ አለና ብጎይታናን መድሓኒናን በኢየሱስ ክርስቶስ ያውስም አሜን ክብርን አምላክና ይሁን አዚዩ ባህ ይብለኒ አማ ከልኩም ኮይነ ናይ እግዚአብሔር ቃል ምሳኹም ክካፈል ዝተማሃርክዎ ድማ ኸዓ ከካፍለኩም ካብ እግዚአብሔር ይኾይንልና አምላክ መስገን ነን መዓልቱ እግዚአብሔር ሓድሽ ነገር ኣለዎ ነን መዓልቱ እንታይ ኣለዎ ሓድሽ ነገር ኣለዎ እግዚአብሔር ሎሚ ድማ ኸዓኒ ሓድሽ ነገር ስለ ዘለዎ ካብቲ ክንመሃሮ ዝቐነና አልጊበ በዓል ነህምያስ ክሃንፁ ከለውስ እንታይ ይገብሩ ነይሮም አልጊቦም እንታይ ይገብሩ ነይሮም ይሃንፁ ነይሮም ሎሚ ድማ ከዓ ምስ ኣሕዋተይ አልጊበ ክሃንፅ ኣብዚ መድረኽ ዘለኹ ማለት እዩ ኣምላኽ መስገን ኣብዚ ዓመት እዚ ሒዝናዮ ዘለና መሪሕ ጥቕሲ እንታይ እዩ ናብቲ ማዕዶ እንታይ ንግበር ንሳገር ናበይ ንስገር ናብቲ ማዕዶ ንሳገር ብዝብልሲ ብኒው ይር ሓውና ፓስተር ኣካፊልና ብድሕሪኡ ድማ ሓውና ሳሚ ድማ ኸኣስ ኣብቲ ማዕበል ናብኡ ክሰግር ከለኻስ ኣብቲ መንጎስ እንታይ ኣሎ ኢልና ማዕበል ኣሎ እሞኒ ነዚ ማዕበል እዚ ክትሳገረሉ ዘለካ ኢሉ ድማ ኸኣኒ ነጥብታት ኣካፊሉና ማለት እዩ ዝሓለፈ ሰንበት ድማ ሓውና ሻም ንኽትሳገርሲ ነቲ ክስገር ዘይክእል ነገር እንታይ ክንገብር ከም ዘለና ክንሰግሮ ከም ዘለና ድማ ኸዓ ሚሩና ነይሩ ኣምላኽ መስገን ብዙሕ ዝኾና ነጥብታት ዳዊት ኣብነት ገይሩ ሚሩና ናይ ብሓቂ ክንሰግሮ ክንሳገር እንተኾይና ክስገር ዘይከኣል ነገራት እንብሎ ብጸጋ እግዚአብሔር ግን ክስገር ዝከኣል ነገራት ክንሰግር ኢና እሞ እዚ ዓመት እዚኣ ከምተን ካልኦት ዓመታት ኣይክትከውንን እያ ኣምላኽ መስገን ሎሚ ኣሙሱ ኣልግብ ኣቢለ ኣብ ልበይ ዘሎ ቃል ተዳልየ ዘለኹ ንኽትሳገር ክትለማመዶም ዘለካ መንፈሳዊ ምልምማድ ዝብል እንታይ ክትገብር ምእንቲ ክትሳገርሲ ክትለማመዶም ዘለካ መንፈሳዊ ምልምማድ ኣብ ጸሎት መንፈስ ከለና ካብ ዳዊት አንቢበ ነይረ ካብቲ ናይ ዝሓለፈ ሰንበት መንፈስ ንዳዊት ብብዙሕ መንገዲ እናጠቐስናዮ እናሓልፈሉ ትምህርቲና ክንርኢ እሱ ድማ ኸዓ እንታይ ዝብል ምልምማድ እዩ ምልምማድ ልምዲ ክብል ከሎን ልምድሲ እንታይ ኢልዎ ልምድሲ ብተደጋጋሚ እትገብሮ ኮይኑ እትገብሮ ከም ዘለኻ እውን ክሳዕ ዘይርዳእካ ወይ ዘይተስተውዕለሉ ባህሪ ናይ ህይወት ኮይኑ እንታይ ትገብሮ እዩ እትነብሮ እዩ ሓንሳብሲ ትገብሮ ከም ዘለኻ እውን ነቲ ግብርትሲ እንታይ ትገብረሉ ናይ ተስተውዕለሉ ኣይትፈልጦን ወላ ሓንሳብ ሳብ ኮንሽስሊ እንታይ ትገብሮ ልምዲ ብተደጋጋሚ ትገብሮ ኮይኑ ትገብሮ ከም ዘለኻ ዘይርዳእካ ዘይተስተውዕለሉ ባህሪ ናይ ህይወት እዩ ልምዲ እንታይ እዩ ከም ኢንትሮዳክሽን ቅድሚ ናብተን ሸውዓተ ነጥብታት ክንለማመደን ዘለና ምእታወይ ቁርብ ብዛዕባ ልምዲ ክንሪና ኣምላኽ መስገን ልምዲ ትመሃሮ ዳ ኣንበሪ ምሳኻ ዝውለድ ኣይኮነን እንታይ ኻ ትገብሮ ትለማመዶ ዳ ኣንበር
مساخا زولد ኣይኮነን መጽናዕቲ ከም ዝገልጾ ልዕሊ 900 ዝኾነ ኣብ መዓልታዊ መነባብሮና እንገብሮ እንታይ እዩ ልምድና ኩሉ እንገብሮ ዘበለስ almost 900 ካብኡስ እንታይ ልምድና እንድሕር ኮይኑሲ which means ተዓሰርተ ሚእታዊ ጥራይ እንታይ ኮይና ንገብሮ conscious ኮይና እንገብሮ ማለት እዩ በዚሲ እንታይ ማለት ይሕጅሲ ዝበዝሕ ክፍልና ህይወትናስ መን ይቆጻጸሮ ልምድና ቆጻጸሮ ማለት እዩ ልምዲ ኣወንታውሎ እንደገና ድማ ፖዚቲቭ ወይ ከአሉታዊ ኔጌቲቭ ዝኾነ ልምድታት ኣሎ እቲ ሕማቕ ልምዲ ሕጂ ወላ እኳ ይጎድኣካ ከም ዘለውን እናፈለጥካሲ እንታይ ትገብሮ ሶልካ ትገብሮ ገለ ካብ ዓበይቲ ልምድታት ክንጠቅስ እንኮይናሲ ሽጋራ ዘትክኹ መስተ ሓሽሽ እዚ ልምድታት እዚሲ ወይ ገርመና ይውን ሓደ ግዜሲ እቲ መጽሓፍ እቲ ባኮናይ ሽጋራስ እንታይ ዝብል ጽሑፍ ኣለዎ cigarette will kill you ብለካ በቃ ነቲ ላንግናትካስ እንታይ ገብሮ እዩ በቃ ኸቆትሎ እዩ ከምና በለካ ኸሎ ግን እንታይ ትገብሮ ወሲዶም የትከኽዎ ንዓባ ውፃእ ካብዚ ልምዲ ዝስ ውፃእ ኣባ እንታይ ክገብር ነፍስኻ ኮይኻ ትጎዳኣ ደለኻ ብዙሕ ግዜ ኢለ ኣለኹ ኣነ ብዙሓት ሰባት ዝቐርቡኒ ፕሊስ ዘይድገድፋዛ ሽጋራ ትጎዳኣካ ኮያ ዘላ ግን እንታይ ኣይኮኖምን ኣይከኣሎምን ልምዲ in fact ከምዚ ኮምፕሊት ለኽት ኣልዮስ ኣይትኽእልኒኻ እንታይ ኻ ክትገብሮ ትኽእል ሪፕሌስ ኢኻ ትገብሮ ሕጂ ልምድታት ብዙሓት ሰባት ዝተፈላለየ ልምዲ ክህልወና ክእል እዩ እዚ ልምዲ እዚ ድማ ከዓኒ ሓንሳብ ምስ ረኣናዮስ በቃ ዘይጠቕመና ልምዲ ንብዙሕ ነገራት ሲ ዘየኺደና ልምድታት ክኸውን ከሎ ነዚ ልምዲ እዚ ክንኣልዮ ንደሊና ምሽ ክንኣልዮ ተኾይና ግን እንታይና ክንገብሮ ዘለና ሪፕሌስ ክንገብሮ ኣለና ማለት እዩ ሪፕሌስ ክንገብረሉ ዘለና ድማ ካሎም እግዚኣብሔር ብመንፈሱ ዛረበና ኣምላኽ መስገን ልምዲ ብጣዕሚ ኣዝዩ ሓያል እዩ ልምዲ እንታይ ኣለዎ ናይ ምምዝዛን ዓቕምኻስ እንታይ ገብሮ ኮምፕሊትሊ የጥፎ ኣብ ሮሜ 7 ምዕራፍ ካብ 14 ክሳብ 15 ድሕሪናሲ ነቲ ዝጸልኦ እገብሮ ኣለኹ እምበር ኢሉ ነቲ ዝደልዮ ኣይኮንኩን ዝገብሮ ዘለኹ እሞ እቲ ዝገብሮ ኣይፈልጦን እየ ኢሉ በቃ እንታይ ገብር ኣለኹ ንናይ ነቲ ዝጸልኦሲ እገብሮ ኣለኹ እምበር ነቲ ዝደልዮ ኣይኮንኩን ዝገብሮ ዘለኹ እሞ ነቲ ዝገብሮ ኣይፈልጦን ኢሉ ልምዲ ናይ ምምዝዛን ዓቕምኻ ወይስ ነቲ እትደልዮ ነገር ንኸይትገብርሲ እንታይ ገብረካ ክእል ማለት እዩ ኢንካፓሲቴት ይገብረካ በቃ ዓቕምኻሲ የጥፍኦ ማለት እዩ ልምዲ ንፍቓድካ እንታይ ገብሮ ይገዞ እዩ ኣብ ሮሜ ኣብ ደሰይ ምዕራፍ ካብ 18 ክሳብ 19 ድሕሪና ሐዋርያ ጳውሎስ ከምዚ ኢሉ ፍቓድ ኣሎኒ ኢሉ ምግባር ተሰናይ ግና ሲኢነዮ ኣለኹ እሞ ነቲ ዘይደልዮ እከይ እገብሮ ኣለኹ እምበር ነቲ ዝደልዮ ሰናይ ኣይኮንኩን ዝገብር ዘለኹ ነስተውዕለለና ኣለናተን ቃላት ፍቓድ ኣለኒ ኢሉ ፍቓድ ምግባር ተሰናይ ግን ሲኢነዮ እሞ ነቲ ዘይደልዮ እከይ እገብሮ ኣለኹ እምበረይ ነቲ ዝደልዮ ሰናይ ኣይኮንኩን ዝገብር ዘለኹ ፍቓድ ነቲ ፍቓድካ እንታይ ልማድ እንታይ ይገብሮ ነቲ ፍቓድካ የጥፍኦ ወይ ይገዝኦ ልምዲ እንታይ ገብረካ ባርያ ይገብረካ ኣብ ሮሜ 6:16 ድሕሪና ንምእዛዙ ኢሉ ባሮቱ ክትኮኑ ርእስኹም ነትህቦ ንኃጢአት እንተኾይኑ ንሞት እዩ ንምእዛዝ እንተኾይኑ ከዓ ንጽድቂ ነቲ እትእትዘዝወሲ ባሮቱ ከም ዝኾንኩም ዶ ኣይትፈልጡን ኢኹም ኢሉ ክልተ እየን ዘለዋና ማለት እዩ ወይ ንኃጢአት ምግዛእ ወይ ድማ ከዓ ንጽድቂ ምግዛእ ማለት እዩ ንእትግዝእዎ ዘበልኩም ድማ ከዓ ንዕቱ እንታይ ኢኹም ባሮቱ ምዃንኩም ዶ ኣይትፈልጡን ኢኹም ኢሉ ኢንፋክት ኣብ እንግሊዝኛስ እንታይ ዝብል ኣሎ habit is a useful servant but it's a dangerous master ኢሉ ልምድሲ ጠቃሚ ዝኾነ ባርያ እዩ ግን ከዓ ሓደገኛ ዝኾነ ከዓ ጎይታ እዩ እዚ ባህርያት ናይ ልምዲ
ببزح من قد ما كم نفسنا نرسنا نفتشنا يعني خيط كم زلنا تسفى يقبر مهنياتون تاينا خنقبرينا ريبليس خنقبرينا لهم قال اللمدي زلو عوصينا نايجزيا بهر زخونه منفساو زخونه لمدي كساغرنا اللمدن تا خنقبر حيزنا خنوصينا እግዚአብሔር ይخيل نزل لمدታት እዚ كعبيو ዝخእሉ ነገራት ድማ ኸ ክንሪኢና in fact قدمي نابو مخادي نتن شوعته منفساوي لمدታት زلوا نورمال طقس بيلين كحلف يومه إن حسبنا من أنتي كنكيد دحراو in detail كنأتينا أتن شوعته ندبتات لو مخن مهارن كن الله ما مدن لومي كن مهارن تدالين زلهو نايت صلوت هيوت امنات مستنتال كان املاخن حبرت حواتن نجزي ابيهر مئزاز امنفس قدوس موكال مهاب دغنا دما خا ناي قريتا وي محرتنيا لبي تاي مغبار مهلاو زبلي مايك سيتم دالفو I don't know I think صبوق مزمور الزمر نيره مسلني يملخ نيرتسي حجت غوروري قرب مايك سيت يلو كبرنا املاخنا يكون ابنتات كنرينا يتي أربعة نتبتات هلوا نلمد زعبيو كلتا ابنتات كيرنا ني بحق ناي صبو ابنت كخوننا زخل دانييلن يحما لمد دما خوننا كخون زخل دما خا سيمسون نرانا كنرينا مالتي أربعة نتبتات هلوا نلمد انتي زغبرو زعبيو تدغاغامي بمغبار مالتي نلمدي repeated زخونه action اب دانييل سادشاي معرف توس 10 كنرينا مو كاوته بغيسنا ناي دانييل تاريخ نفلطينا in fact دانييل كتقاس كلاسي دانييل ابي يلنا نتقس بزحت غزي تاريخ كنغرم كلنا نهصانات دانييل ابت غدغاد انابس مش دانييل اب غدغاد انابس تبل سا تاريختيا بطعمي بزح زخونه نيوتنا خطقمنا زخل نغرات زحازه ستوريا دانييل دما يلو از حقت تاريخ نفلطينا ندانييل اتاك غبرو مسدليوسي تايغيروم حدا حقوتيا دانييل انتاي لمد نيرو صلوت بقى ثلاثه غزي امعلتي انتاي زغبر نيرو يصل نيرو زي لمادو نيرا حجي نعو خدقعو زدليو حدا حقي بتنغوس اوتيوم بتحقت دما خاني بزي كانابتي نغوس زقمطو مسلي نخال انتاي كيغبرو كيسغدو زبل زي اس دانييل تاغبر ايكلني كحلفا ايكلني موني تاي نغبر نزح حجز سنصدق قيلم اصديقوم دانييل بايدوي تنغوس زي حجزي نمنتاي يصدقالو ايفلط نيرو ساتهم ግን حسبو ነገር نيرو نتزلك صبوق ነገር كطفو انتاي زغبروخا بلوت زغبرو اب قدميخا اب كبابيخا خلويا نزح حجزي نزي ناي باور نايتي نغوس تطقيمهم دماخا نتحق انتاي غيرمو اصديقوم ابت 10 يطقس خنري خلنا حجي دانييل يلو دما از حجزي كم تصحفه مسفلت ايلو نابيتو خده اتن مساخوت اتا دربي زنبرت بيتو ناب يروساليم ابيلن تخفيتن نبرامو كم تقدم زغبرو زنبره 3 ساعه معلتي اب قدما املاخو ببركو نا تنبركخه صلين امسغنان يلو ابزخ من نريو كابزا تقسزيان حلفيلناون كساعه تحت زلو النريو داوي دانييل زتلمامودو ነገር እንታይ ነይርዎ كل ጊዜ بقصالي ثلاثه ጊዜ امعلتي اب قدم እግዚአብሔር ታይ يقربني يغبر نيرو يصلن يلمن نيرو مبار نلمد خنعبيو اندحر كينا انت خنغبر يلينا مالتي كندغاغموسي يلينا which means تدغاغام زخون عين التكبر يلينا مصنعتيس كم زحبرون حاده ነገር 21 ጊዜ انت دغاغيمكا لمد خوينو اباخ انت يغبر يعبي 21 ጊዜ consistently اندحر غيركاو لمد خوينا اباخا يعبي باي ذا واي حجزهم لمدي ناي سيجاره مستاي وي مسحب
ወይ ድማ ኸ ናይ መስተ ክሳያት ዘብልዋ በተቀዳሚቲ ዝፈተንዋ ካልእቲ ድማ ኸ ዝደጋገምዋ ብድሕሪኡ ድማ ኸ ጸኒሖም 21 ግዜ ዝደጋገምዎንሲ ናብኦም ልምዲ ስለ ዝኾነት እንታይ ኮነቶምን በቃ ኸወጽኦ ዘይክእሉ ዓጸቕቲ ያኣቱ ማለት እዩ ባር ልምዲ እንታይ የድልዮ ተደጋጋሚ ዝኾነ ዓይነት ተግባር የድልዮ ካልኣይ ብዘይ ምብታኽ ከዓ ክኸውን ከኣሎ without ceasing ጆብ ብጣዕሚ ኢኻ ትፈትዋ እዚኣ ከም ቀደም እንታይ ኢሉ ኣብ ኣብታ ጥቕሲ ከም ንሪኣ ከምቲ ቀደም ዝገብሮ ዝነበረ ሽዑ ዝጀመሮ ነገርሲ ይኮነን ነቲ ጸሎት ምግባር ወይ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ምምህላልሲ ሽዑ ዝጀመሮ ነገር ኣይኮነን ቅድም እንታይ ዝገብሮ ዝነበረ ሽዑ ልማዱ ኮይና ድማ ኸኣኒ ኣብ ቅድሚ እግዚኣብሔር እቲ ሕጊ እኳ ወፂኡ ከም ዘሎ እናፈለጠ እንታይ ገይሩ ከምቲ ቀደም ዝገብሮ ዝነበረ ይብለና እምበኣር ልምዲ ንኽተጥርዮ እንታይ የድሊ ብዘይ ምብታኽ ምግባሩ የድሊ ጎይታ ብዛዕባ ጸሎት ክምህር ከሎሲ ግባ ሐዋርያ ጳውሎስ ኣብ ቀዳማይ ተሰሎንቄ 5:17 ከይባተኽኩም እንታይ ግበሩ ጸልዩ ኢሉ ሽዑ ጸሎት ልምድኻ ኮይኑ ይዓቢ ሳልሳይ ቀረቤታ ዘለዎ ኣብ ህይወትካ ምትሕሓዝ ዘለዎ ስፍራ ወይ ከምዚ ፋሚሊያር ዝኾነ ዓይነት ሴቲን ይደሊ ዝኾነ ነገር ልምዲ ክትገብር ከለኻ ወይ ነቲ ትገብሮ ምእንቲ ክሕግዘካ ፋሚሊያር ዝኾነ ወይ ክትጽልይ ከለኻ ድዩ ቃል ኣምላኽ ክተንብብ ከለኻ ድዩ ወይ መዝሙር ክሰምዕን ከለኻ ድዩ ምሳኻሲ ገለምር ምትሕሓዝ ዘለዎ ነገራት እንታይ ክትገብር ኣብኡ ኮይንካ ክትለማመዶ ድማ ካ ጽቡቕ ኣብ ኣብታ ጥቕስቲያ ከም ዘንበብናዮ እንታይ ትብለና ኣላ እተን መሳኹቲ እታ ደርቢ ዝነበረት ቤቱ ኣብ ደርቢ ዝነበረት ቤቱ ናብ ኢየሩሳሌም ኣቢለን ተኸፊተን ነበራ እሞ ኢሉ ናበይ ገጸን ተኸፊተን ነይረን ናብ ኢየሩሳሌም ናብቲ ንጸሎት ዘዘክሮ ነቲ ንዓዱ ንህዝቡ ድማ ከኣኒ ክጽልይ ኢሉ ዘዘክሮ ቦታ ኣብኡ ኮይኑ ነታ ቦታት እያ ተኸፊታ ከላ እንታይ ይገብር ነይሩ ይጽሊ ነበረ ይብለና ጎይታ ከምኡ ልማድ ነይሩዎ ጸሎት አንጊዩ ናበይ ኸይድ ናብቲ ክጽልየሉ ዘሎ ቦታ ጽሙው ዝኾነ ቦታ ይወስድ ኣብ ማርቆስ 1:35 ድሕሪና አንጊዩ ድማ እንታይ ገበሩ ተንሲኡ ገና ለይቲ ከሎ ወፀ ናብ ጽሙው ቦታ ኸይዱ ድማ ኣብኡ ጸለየ እዚ ናይ መን ኢየሱስ ክርስቶስ ፕራክቲስና ኮይኑ ኸ ይዕባ ኣምላኽ መስገን ካልእ ዝድግፍ ዝኾነ ዓይነት ባህሊ የድልየካ እዩ ኣብ ከባቢኻሲ ዝድግፈካ ገሊኡ ሕጂ ናትና ባህልታት ጽቡቕ ልምድታት ምእንቲ ኸይንገብር ዝዕንቅፀና ነገራት ኣሎ ሕጂ እዚታት ንዓኻ ዝሕግዝ ንዓኻ ድማ ኸኣስ ነቲ ሕግትሲ ነቲ ልማድ እትሲ ንኽትገብሮ ዝሕግዘካ ዝድግፍ ዝኾነ ዓይነት ባህሊ ንዳንኤል እንታይ ነይሮሞ ይዑኽቱ ከምኡ ናይ ጸሎት ሰባት እዮም ነይሮም ኣብ ኩሉ እንድሕር ርኢናዮምሲ ዋላ ተክሕልኑ ከለውስ ምስ መን ኮይኑ ሓሊንዎ ምስ ዕሩኽቲ ኮይኑ ይሓሊንዎ ምሽ ምክንያቱ ንጸሎት ንምሕላን ዝሕግዙ ኣብ ከባቢኡ እንታይ ነይሮሞ ዕሩኽ ነይሮም ካልእቲ ናይ ኣይሁድ ባህሊ እውን ይሕግዞ እዩ ንጸሎት ኣብ ቀዳማይ ቆሮንቶስ 15:33 እንታይ ይብል ኣይትታለሉ ሕማቕ ዕርክነት ንጽቡቕ ልማድ የጥፍኦ እዩ እሞ እንታይ ንግበር ካብዚ ሕማቕ ዕርክነት ንርሓቕ ጽቡቕ ልማድ ናይ ዳንኤል ክንሪኦ ከለና ካብኡ እንመሃሮ ነገር ልምዲ እንታይ ይከውኒ ኣይሕባእኒ ኢንፋክት እዚ ሕጊ እዚ ከም ዝተጻሕፈ ምስ ፈለጠ ይብለና ተሕጊ ከም ዝወፀት ፈሊጥዋ ኣሎ እዚ ሕጊ እዚ ከም ዝወፀ ምስ ፈለጠ እንታይ ገይሩ ባርከስ ልምዲ እንታይ ይከውኒ ኣይሕባእኒ ልምዲ ነቲ ዝቡድህራትካ ዘለካ ግብረ መልሲ ድማ እንታይ ይገብር ይውስን ልምዲ ከም ልምዱ ስለ ዝኾነት ኣብታ ግዜቲያ እታ ክትግበር ዘለዋ ክድሕን እንድሕር ኮይኑ እቲ ሕግቲ ዝወፀ ንዑ ካብኡ ኣፌክት ክገብሮ እንተዘይኮይኑ ድሕር ካብኣ ክድሕን እንተኮይኑ እንታይ ክገብር ነይርዎ ሎምስ እስካ ሓንሳብ ክሓልፋ ክብል ነይርዎ ንሱ ግን እንታይ ገበረ ጸለየን ኣመስገነን ይብለና ልምዲ ንውፅኢት ናይ ህይወትካ እንታይ እዩ ወሳኒ እዩ ኣብዚ ኣብ ዳንኤል 6:13 ድሕር ርኢናዮ ኣብ መዓልቲ 3 ሰዓት ልማኑ እንታይ ይገብር ነበረ ይልምን ነበረ እምበር ወንጉስ ንዓኻን ወይስ ነቲ ዝኣወጅካዮ ክልል ግዲ የብሉን ኢሎም ወላ ክኸስዎ ከለዉ እንታይ ገይሩ ታናቱ ዝለመዳ ነገር ክገብር ኣኽኢልዎ እዩ ልምድኻ ንሓደጋ እንታይ ይገብረካ እዩ የቃልዓካ ከምኡውን ካብ ሓደጋ እንታይ ይገብረካ የውፃእካ ንዳንኤል እንድሕር ርኢናዮ ንዳንኤል ከኣኒ ብለና ብ6:16 ንዳንኤል ከኣምፅእዎ ናብ ጉድጓዳ ናበስ እውን ደርበይዎ
شعو أتش عسرة تقص مبل عسرة دحرينا دانيال يلو تنقص ما تصير يقول قرانا بس دانيال بارح يا أملاخ تخلو تسجل قلوا أملاخ كاسي كابانا بس كنا قفك هذا خاله يلون دانيال تزاربه دانيال دم خان تايلو بس أنا بس قايد له أملاخي ملاخو ليه أفنا بس تاي قبر لي عصوه كتون أي قدونن يلو دم خاني ملسله سلازي لم دخا دخ قبر كاخيلين هب حدا قاخ قال عكاخيلين دغنا هب حدا قاد ما خا كوصا كاخيل يا املاح مسكن حما لمدي ناي منينا هنري ناي سيمسونينا هنري سيمسون بالطعمي زتقب اسابي نيرو እግዚአብሔር ሲ ቀቢኡሲ ዝጥቀመሉ ዝነበረ ሰቢ ግንታይ ነራቶ አንተ حما لمد ነራቶ ታልምድት ያድማ ኻኒ ደድሕር ዋልድ መኻድ ማለት زي علم دزي أصل زنا برتو أنت جراتو أب حدا قاعد يعطى أب مزحف مسافنتي 10 شدشت خبر بعد 7 شو من تزلوا كن رينا خلينا نعوان بباني أتزنا برا لم دقن ما نتحي ساتي حوي نموت ساتي حوا كن ريو خلنا سي I don't know سلم أنت يسي كوز أزيك عليه الكاس أنت قد جبرت تغليها 5 تحسب تغليها 4 جزية في التيناتو أبتا قداميتس كمي غير كاخا انت كتقبر حيلها خدك كم زخل امو خاني صلاه مصياتلو بشوعات تحديث زين قاص امران دحر اسيركم انت يغبر خل كدكم خل تفتينو حليفوا زياسي سيجنال كويناتوس كوص الله زخولو ነገር سين يرات يامش زياسن عايز حتتتنسي من تختتقعني اموني كاب زياس تخغبرالني كوص علني يلو خوص مخاله غناي كاله كاله ايتي قال عيو بزيت عيلو حدش جمد أصنيعه من تأثر ندمخا أنت يجبر حيله يدكب كم نورمال سبكا هاني يخون بزيادة مخا فتيناته تم صلاتي مس يوم خاكو خاتبلو الله خاكو استات غبرو خمزلاس يفلتي جن كبزالم دزي اخوت صاي كالن سالسيتنا تشو حتى شربي رئيسي مسكتني عالم كيوسي انت يخون حيله يدكب زون ستيل حسوتي نيرو زغر منسي انت يلواس انت يلاتوس نو سخاس نعيسي اتفتونني حالات تخفت ولا رامن دحر نسب نموت تستطيحوا خلاسي اي غرمكم تقتلوا نعو نعاس نعوس كقتلوا يلوم بلوت نادالوت له خلص تتفتون نيركاسي ناي لبخان عين تايم غبركاني من نغير كان نيركا يلات تغرمكم سي أنت 10 شديشة خن رأي خلناس نفس وكف نفسه يلو كسعموت تجنقت كل لبخة قالت الله نموت الساطح إنها اللوسي جن نفسه نموت كسعموت إنها تمررت إنكلاس كل لب أنت هجيرو له قاليس الله سلازي أنت تلاص أخويلو حيلي كي كباي خيد إدكم كم كل سبب ما خاي خون ساكن دزي ناتكا زخونا كبرت ناتكا زلكا خبرتسي نخد دربي يقبرك مالتي حما علماد صبوا علمادن حما علمادن ريالنا سلازي ملما ما تكدليناي كنساغرتو خينا ملما ما تكدليناي قدمنا بزين شوعت منفساو ملما مادات محلافي حفيدنا خنزمر دس بلني ناتتصبنا مالتي لمدنا انت يكونلنا كنت يدلني باستر كسب ادون جي جمره تدفي اوكي يا እሺ እስኪ ክንዝምሪና አምላክ መስገን እግዚአብሔር አስጊሩናይ ኦርጋኒስ የብልናን መስለንምሽ كيدي يسوكي رهاني موسيقى قالينا موسيقى حات كورينا شح تبللنا يا موسيقى حزاله اذكرات اننا يتحدثوا هذا يا ابنيزر كنبلينا املاح مسكن انا سايرسعكو تفهمش ابنيزر يو እግዚአብሔር ከነበልና ናይ ባዓሰሱና ናይ ገናታን መዝሙር አምላክ መስገን አስጊሩናይ ሕጁን ከስግረናዩ ንብሕጁን እንሰጋገረሉ ዝኾነ ዓይነት ምልማት ከላምደና አምላክ መስገን
ሃሌሉያ ኣነሳይ ረሳዕኩ ህሉፍ እቲ ናይቲ ማሊ ብመንቴ ሰጊረዩ እቲ ዓብ ቐጽሪ ኣነሳይ ረሳዕኩን ሕሉፍ እቲ ናይቲ ማሊ ብመንቴ ሰጊረዩ እቲ ዓብ ቐጽሪ ንቐጽሪ እናዘለለ ሰራዊት ዘትሕት ንሱ እንድዩ ገይሩኒ ንቕድሚት ክግስግስ ብሓይሊ ክግስግስ እብላለኹ እበነዘር እግዚአብሔር እብላለኹ ረድኤተዩ እግዚአብሔር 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 ያኸጽል ፓስተር ወላ turning point نتفاعلت لما كي تتزابع عنها أبز غير حاجة نتفاعلت شوعته منفسوي لممدات كنرينا تقدميتي نيصلت هوتي in fact ببزح من قد خالق زي هذا تمرتي رأني رسي 10 principles دبل تقدم يتسي بقى كلام لا خيلو تايسو بدحريو ግን ጸሎት بدحريو ሕብረት ገለና በለሲ ይቀጽል ኣብዚያ ካብቲ መጀመርያ ክንለማመዶ ዘለና መንፈሳዊ ልምምዳት እንታይ ናይ ጸሎት ህይወት ዳንኤል ባዳዊት መብዛሕቱ ኣብ ዙርያ ዳዊት እና ራእናይና ክንከይድ ኣብ መዝሙር 27 ጥቕሲ 8 ክንርኢ ከለናሲ ልበይሲ ኢሉ ኣብ ክንዳኻ ኮይኑ ንገጸይ ድለይ ወይ ብለና ኣሎ ወእግዚአብሔር ንገጽካ እደልዮ እኔኹ ኢሉ ዳዊት እንታይ ምልምማድ ነይርዎ ንርሱሲ እቲ ውሽጡሲ ንእግዚአብሔር ንገጽ እግዚአብሔር ሲ ድለ ዝብል ድፊት ክሳዕ ዝደፍኦ ናይ ጸሎት ምልምማድ ነይርዎ ነቲ ክስገር ዘይከኣል ነገር ከስግሮ ዝኸኣለ እምበር እንታይ ነይሩ እቲ ናይ ጸሎት ምልምማድ እዩ ነይሩ ነዚ ዝተለማመደ ወይ ዝጣዓመ ድማ ኸኣኒ ዳዊት ንዓና ክምዕደና ከሎ እንታይ ኢሉ ኣብ መዝሙር ዳዊት 105 ጥቕሲ 4 እግዚአብሔርን ሓይሉን ድለዩ ኣዘውቲርኩም ድማ ኸ ገጹ ድለዩ in fact ይዝከረኒ ኣብ 2017 መጨረሻ ናብ 2018 እናኣትወሉ ዝነበርናሲ እንታይ ዝብል ነይሩ መሪሕ ጥቕስና ንእግዚአብሔርን ንሓይሉን ድለዩ ኣዘውቲርኩም ድማ ኸ ገጹ ድለዩ in fact تمنفس እግዚአብሔር ሓደ ሽዑ ዝኩረ ኣበይ ነራ ምስ ፋሚሊ ኣብ ህንድ ነርና ድሕሪ ኒው ይር ዘላ ንግሆ ምስ ኣልጋንሽ ምስ ደዊላስ ሽዑ ሜሪ እዚ ነራ እዚኣ ነራ መሪሕ ጥቕስና ኢላሲ ትነግራ ማለት እዩ ሽዑ ድማ ኣነ ኻሲ ምሸት ሚድናይት ክንሰግር كنبل كلنا سي بقى الناس الله خلص እግዚአብሔር እንታይ እዩ ክብል እንከለኹስ ሳታ ጥቕስት ያ ተዋሂባትኒ ሕጂ ተመንፈስ ሓደ እግዚአብሔር እንታይ ይብለና ነይሩ ማለት እዩ ንገጸይ ድለይዎ ኣዘውቲርኩምስ ንገጸይ ድለይዎ ንሓይለይ ድለይዎ ይብል ነይሩ ዝከረኒ አይደኖት እዚ ተጋጊያ ኸኣኒ ሙዚት ኣብቲ ግዜ ትሲ እግዚአብሔርን ንሓይሉን ድለዩ ትብል መዝሙር ተዋሂባታ which means ተቃናናስ እንታይ ነይሩ ማለት እዩ ነፍስ ወከፍና ንሕድሕድና እንታይ ባዓልና ጌርና ባዓልና ነፍስና ክንፍትሽ ከድልየና እዩ እቲ መሪሕ ጥቕስትሲ ክዋሃበና ከሎስ ገጹ ክንደሊ ሓይሉ ክንደሊ እዩ ተዋሂብና እግዚአብሔር ስንገጸይ እንታይ ግበርዎ ድለይ ወይ ይህብና
دلينا دينا نجزيابهر نقصو دلينا يا دينا let's ask ourselves እግዚአብሔር ዳዊት መፍትሕናይ ኩሉ ህይወቱ ጸሎት ከም ዝኾነ ዝተለማመደ ይነሩ ኣብ መዝሙር 18:3 ድሕሪናሲ ነቲ ሞሳ ዝግቦ እግዚአብሔር ተማሃለልኩ እሞ ካብ ጸላእተይ እንታይ ገበርኩ ዳሓንኩ ጎይታ ድማ ኻኒ ካብቲ ዘላ መደና ነገር እንድሕራሎ ኮይኑሲ እንታይ ገይሩ ጸሎት እዩ ማርቆስ 1:35 ክሳብ 39 ድሕሪና አንጊዩ ተንሲዩ ገና ለይቲ ከሎ ወፀ ናብ ጽምው ቦታ ኸይዱ ድማ ኻኒ አቡ ጸለ ክሳዕ ታሕት እንድሕሪና ሽዑ እንታይ ኢሎም ሐዋርያትሲ ሰባት እንታይ ገብሩ ካለው ይደልዩ ካለው ኢሎም ግን እቲ ቀድሞ ዘለዎ ነገር ኢየሱስ እንታይ ገይሩ አንጊዩ ወፂዩ ጸልዩ ነዚ ዝተጸዋዕኩ ኢልዎም you don't need to remind me ተጸዋዕኩ እንታይ ክሰብኽ ክምህር ክምዕድ እዩ ግን አቀዲመ ከገብሮ ዘለና ነገር እንታይ ኢሉ ጸሎት እዩ አቤት ጸሎቶም መጨረሻ እንድሕሪና ያሽዑ አቤት ጸሎቶም እናሰበኸ አጋንንቱን እናውጽአ አብ ኩሉ ሀገር እንታይ ገበረ ዞረ እቲ ስራሕቲ ሰሪሑ ወይ ክሰብኽ አጋንንቱ ከውጽእ ግን ተዘቀደሞ ነገር እንታይ ነይሩ ጸሎት ነይሩ ነዚ ምሰስተውዓሉ ደቀ መዛሙርቱ ድማ ኻኒ እንታይ ኢሎሞ ከምቲ ዮሐንስ ንደቀ መዛሙርቱ ጸሎት ዝመሃሮም ንዓና እንታይ ግበረና ጸሎት መሃረና እንታይ ሪዮም ኣብ ኢየሱስ ክርስቶስ እቲ ናይ ጸሎት ህይወት ስለ ዝረአይዎ ኢንፋክት ትገርመኒ ከም ብባ ከለኹሲ አይ ዶንት ኖ ቃል አምላኽሲ ከምዚ ሰባት ኦኬ እዚያ ቅድሚያ ክትመጽእ ኣለዋ እዚያ ክድሕር ኣለዋ ኢልካስ ብጥንቃቐ ዝተጻሕፈ ጽሑፍ ይዝመስል ኮሚኻ ምክንያቱ ሰባት አይደረስዎን ሰባት ብመንፈስ ቅዱስ ተመሪሖም እንታይ ዝገበርዎ ዝጻሕፍዎ ጽሑፍ እዩ ሕጂ ከምብቦ ከለኹ ኣነ ብጣዕሚ የደነቐኒ ብጣዕሚ ሲኩዌንሲ አይጋገን ዝጋገ ቃል ይብልና ብጣዕሚ ደስ ክብለና ይግቦይ እንስዕቦ እንነብሮ ህይወት ከምዚ ሰባት ዝተጠባብዎ ብጥበቦም ዝጻሕፍዎ ዘይኮነሲ እግዚአብሔር በመንፈሱ ገይሩ ሰባት ለይኹ እንታይ ዝገበሮ ዝጻሕፍዎ ጽሑፍ እዩ ኣብ አንታይ ኢሉ ኣብ ዮሐንስ 11:1 ኮነ ድማ ኢሉ ኣብ ሓንቲ ስፍራ ክጽሊ ጸኒሑ ምስ ወደአ ሓደ ካብ ደቀ መዛሙርቱ ጎይታይ ከምቲ ዮሐንስ ደቀ መዛሙርቱ ዝመሃሮምሲ ምጽላይ መሃረና ዲዩሲ ኢየሱስ ክርስቶስ እንታይ ክገብር ምስ ጸንሐ ከምታ ልማዱ ክጽሊ ከይዱ ኣብ ታቦታቲ ምስ ጸንሐ ምስ በለ እዚ ክምህረና ዝኽእል እዚ ጸሎት እዚ ህይወት ከርኤና ዝኽእል ጸሎት ዝለመደ ሰብ ጥራይ ኢሎም ከምቲ ዮሐንስ ንደቀ መዛሙርቱ ጸሎት ዝመሃሮም እንታይ ግበረና ጸሎት መሃረና ኢሎም እሰኻ ተአቦና በሰማይ ተነብር ጸሎት ታጊሮ ምሂሮም አምላኽ መስገን ስለዚህ ጸሎት በጣም አገዳሲ ኢንፋክት ደቀይ ሁሉ ጊዜ ይብሎም ፕሊስ ሓደ ጊዜ በቃ እኔኒ ገልታት ገለገለ ሆብሎ ሆሎ ንጸሎት ሲ አብ ከረና እሹ خلنا ይዝከረኒ አቦይ ካቦይ ጸሎት ተማሂረ ባይ ዘ ወይ አቦይ ሂዝ አ ማን ኦፍ ፕሬየር ግን ካብት ቤተክርስቲያን ምሰሰጎግና ተሰጉግና መስወጻና አገልግሎትና አብረኻይ ነሩ አብደገይ ነሩ ኣብት ቤተክርስቲያን ስፍራይ ነበረናን ማለት እዩ ሕጂ ኣብ ከተማብቲ ከረን በቃ ሜቢ ናይሪ ኢኹም ደቀ ከረን ክሳይ ከይተብሉ ናይ ደቀ ከረን በጣም ዋዕሎ ማለት እዩ ምሽ በጣም ውዕያት ሕጂ ኩሉ ጊዜስ በቃ እንታይ ነሩ ማእሰርት ነሩ ታብ ገዛውቲ ትገብሮ ጸሎት ድሕሪኡ እንታይ ሓንቲ ተዋጽእ እንታይ ኣብ ጎቦ ኸድካ ምጽላይ ንገረን ከረን ታኣቱ ከለኹም ንየማን እንጸጋም ደላ ጎበይ ተዓብር ትበሃል ኣኡ ቀደም ደርግ ዝሰርሕዎ ኣንደር ኣሎ ኩሉ ኸበብ ዘለኻዮሲ ካብ ገዛኻ ሞሊኦካ ናኡ ክትጽልት ትመጽእ ስለዚህ ፍቀደካ እንታይ ክትገብር ኢኻ ተደቅስ ኣደቅስ ኣቢልካ በለ ድሓር ብዙኸነሲ ከይትፍለጥ ገለውን ገለ ሕዋትሲኹም ዝፍክሩልካ ከለውሲ ነቲ ዓራቶም እውን ሼፕ ገይሮም ሰብ ከም ዘለዎ ከም ዝፍለጥ ምክንያቱ ሲ ኣቦኻውን ለይቲ ክትስ ኣንቲ ዋን ቤድሩም ወይ ገለ ተኾይኑሲ ካታ ክትርኤኻ ማለት እዩ ሕጂ ሼፕ ጌርካ ቅርጽ ጌርካሲ ኣሎ ተባሂልካ ግን ንስኻ ናብ ጸሎት ክትከይድ ክሳዕ ክንዲዝስ እንታይ ነይሩ ሰዓት ነይሩ ሕጂ እዚ ጸሎት እዚ እንታይ ኻ ትገብር ኣነ ክሓስቦ ከለኹ ሕጂ ሲ ናኡ ናብቲ ጎቦት ክትከይድ ተመናሎ ገለ እንስሳሎ ዝተፈላለዩ ነገር ትክረኸበኒ ኢልካውንሲ ክትሓስብ ይግባእካ
امتليني خمت حسيبنا ساين فلتن لو مجن كم زعينت ناس النت نكلنا نزع بوتا أبزي ده لخايو بخين كاسي أبزي تعم بوتا خد اللي أبتخيل له جزء أنت هيك تجبر نتصلات كتروحك أهلا نفسنا خنوس تشكين جبراي جباني أنا سي I don't know where is it تناي كومو شعوز ألوت سي كم يعلو قال الكاسين نفسها أنت هيك تجبر جن in fact التشعوز تلا ما مدكوا ناي ألوت هيوت حنساب كيدك دكس كيس الله خسي كدكس أي جبر أي كون اللين كيس الله خد ما خاص نجوم موسى أو ناي كون اللين من اللي مادي جن إذا أنت خون خلاله كعب خلاله أوس أنت أخذ جبريل بالكان تتأوس تبسيه بالكان كفلتتنا فلتت يلو كاب عبيتنا بعبيت نبت ملأت ودي يسوع كريستوس نعبنا خن كيد ساوعيت ناسي مش بزز لنا يندحرنا عقب لنا خينا تجاجينا لنا إجزاء كوم يكونن إجزاء سي بخمسة أير من الآخرين بخمسة أي كم زي كونن حيلو إجزاء بهير نحيلون دليو أزوتيركم دماغ أجلس دليو قبل كل إجزاء بهيرسي جلسي بيت أملاخ مستسر حسي أنتي جيرم جلياتهم سي إللي لهم جلياتهم دماغ أنتي كوينم جلياتهم دماغ أني نبيعهم أنتي يوم تمزنوا بعزنا برو كبرنا يتا قدام يتبيت زفلتوا أنتي خون نيرم ساتهم ينبع نيرم كبرنا يتا قدام يتبيت زي فلتوا جنا أوكي that's good معناته تسريحي بيت أملاخ تسريحي إجزاء بهير سلازين تاي كبل دليل نايت صلوت هيوت طعم قداسي كان بولكي بحبرت بس نفس خان نهاجر كان نفس خان نفاميلي خان نكله كتدحنا له تخيل صلوتي كلاي امنتيو امنت انت زي بالكامچم كتصلي اي تخيلني خان الامنت كان تاخذ جبرات كلالك يل دخت جبرات كلالك يسوع سي اب 11 ماتيو مون زي انت زي تولاولكم اذا ام بولس كم زخونته طراي تغبرون نزخرن اكو تنس نا بحر ودق تبلو امو خم زخون امينكم بصلوت تلمنوا كله كم ترغبوا بحقي ابلكم الله خير داويت دما نتي زلعلو زنبره خينات زقاوملو زنبره حيله انتي نيرو نتي نيرو كوم يلو مش اب مزمور داويت 27:3 كقاومني يلوكا سراويت انت زسفر لبي يفرهن يلو كونات ون انت زلعلني امنت علني حجي اذا امنت زي انت خنغبر يغباناي بيل دخن غبران خير باي ذا واي ببقر بيخا بيل ناغبركيا انت لمامدكيا تخيل بزحن امنت زخونه كان نغرات كي دربخا እግዚአብሔር እኮ በዝህ ሊፍንዩ እዚአስ ከም ዝኳት ከወንሲ ሚኒ ወይ ከም ወታደራት ከም አብ ኩላትና በሳዋዝ ሓለፍናሲ ይርዳአና ይምሽ ጉዕዞ ከጀምሩኻ ከለው እንታይ ይገብሩ በ2 ሰዓት ጀምሩኻ በ4 ሰዓት 8 ይገብሩዋ 12 ሽዑ 24 ለካሲ 24 ክትጓዓሲ ይካል ባዩ ትብል መጀመሪያ ተሐስበ ከለኻ ግን በ24 ተጀሚሮም ኻ ይላኻን ማለት ምሽ بخلت ساعة لا مدخل بربعته شعو 24 hours in fact is training زي انتايو اتريل مساعته خاص شعو كتوص على تخل من لما ما تلامت منفساو من لما ما دمخا خومي داويت سي نقلاص مي سنتايلون نداويس وغيلو نقلاص مي دمخاسي مغتا قستا اسرازي defense offense and defense نخلتي اني لاميدو مالتي ازين تلاميدو دمخا انتاي غيرو وتي مستنتان تسالساي نري ادم خانه مستنتال كان املاخن حبرت حواتن مچم تامنت بمن يتعبي كاب قال املاخ قال املاخ زين نببتو خينا دم خاني امنت كتلونا يتخلني مالتي امنت سيلو كان مسمعون قال كريستوس يلو اب رومي 10:17 مالتي ناي داويت ويت انترينا يا دما خاني نتخسجر زيك زسغورو حايلي انتي نيرو ابقالو زنغوري داويت سي مستنتان قالون حبرت ناب حبرت زلو بركات انتي زغبر الناس تماقره زنبر سبي اب مزمور داويت 33 كاب 5 شخص 7 انترينا رديتي سي نسخا يخايلو اب تحت صلالا خنافكا حغوس الله امو أمدك أسي كذكرك بليتي إن أنا أحكوك حسبك خلوه نفسي كان بسبحنا نقول تسقب أفيون بخنافر إلتا كمسجنا كايل
ليتسي مشم the last thing زرعاخايو نوعي خاتستنتن تخيل ليت مش the last thing نريوسي قد ممدك أسنا نريو زبالة النستنتنو نبلسي كلام لح كخون تعم سبوي شعون تاي خون دك إسكا خلها خمانسي everything رواين دي قبر أتعال قالريهم من دلهم إذا قصة أخسات زغور دخهم سعو تزبالعو مليسن دم خاز سايز قبره حجي نازل مليس كخساك تقبره له تخيل داويت كم زعينة من المارني رو عم دك أسايسي كذكرك بليت دم خا إن أنا أحكوك حسبك خلقه نفسي كان بسبحنا مقعن تسأجب عفي وإن كان فرق لته كمسكنة قال دم أنت هيلو له مزمور 110 شعاتن 7 كلتن كابلافات ورقن برورنسي حق أفكا يحشن من رجوسي بالطعمي نصرين مالتي بزح ألاف بزح زخون عينت كبور نجار كلوسي كابو أنت يكبرني حق قالك بس يحشن كابلافات ورقن برورن حق أفكا يحشن من رج أنا لو من تاي نمرز in fact داويسي نقصي نيرمش يقر مني نتعامل بيت نقصي زفلت ستيت هاوس تخيلنا سي it's very back up تعامل organized كله نجار زلوا facilities زلوا يمش كاب شح معلتات أب ستيت هاوس جن حنت معلتي أب بيت كاسي حلاف دقة مخان حشان الزبالة سبكوي من اللي ما أدري يلنا تعامل بيته زت عامه كاب شح معلتات أب بيت نجساسي حنت معلتي أب بيتك مهنياتو تعمنا تانتاي تقبره تردوا نزنت تردينا نتخص جرزي كل نجر سجيرنا نبت معدوخ نساجرين الله مسكه سلازي داويتسي كاله مساء زتقسكو تحبرت حواتي داويت حواتي بحد حبيرهم كنبرس كندي سناي كندي تعمن يلو او تعزيز الله بزح نتبرخت تاجير وي تعيم وي هوريا باولوس نزي كم عدنا خلوسي أب إبراهيم إنفاكت نا إبراهيم صحف خبر إبراهيم 10:25 زي أخ عائلو بتاع معلتي إتيات قرب كم زلعت أبيكم تريو اللهم ما نحد حدنا نمع دنبر قلياتهم لماد كم زجبروسي أخيبانا أين حدك لك أخيبا محداكسي يلمدي مالتي عاسو أخيبا خد قدفسي تلامدون تخيل عملت تلامدي أنا أخيبا ممسع تلاموديها كاب أخيبا محدنا أخيبا محداك دمخات تلاموديها لومي سيلف ريلاينت يعيلو سب أبجزاي هلين يعني بس I can see online allo online كتاتل نايب على الكستو خفيته يرئي بقى إلوسي أنا خاني هذا جزيون تقصن دليل لندينا أنا تندليل خن قبره تقصد دليل هذا جزيسي يقر منيو ونتخدل ينقر تقبرسي ده تقبر you search a verse تقصد دليل خاسي شعو جاسيفاي تقبره ما تقبره دمخا كم دمخا تنبر بيت مقدس يا واملاخي خان تتباهي الكاسي مثل جبكا مستباكا أبتا أكل كريستوس مسكونكا دايخا أكل كينكا بيت مقدس تخون دا أمبري بين خاسيتان سنتاي لوسي بيتاس بيتروس كنغرو خلوسي بيتروس يلوا سيتانسي كم سر نايسي كحياكم تاي غبره تمني يلو انا غنا امنت كام انت خيطف سليخان تاي غبركو صلخ يلو سيطان انت غبره كايز دل حيا كايدلي تارجيتس كغبرو وند زدليو ناي وايلد انيمالز اندحر كساتري ناسي تاي غبرو اخول لهم كفليو والهم نتعنت مش مسفلي وايم نعا تحقبر زخول كحز زخول انت زي كوينو بحنسا اكلو اوتيوم كابو وزدو ايكلني ناشونال جيوغرافي نراموني كابو ما احنا نمهار كلينا مالتي انت يا خبل دلي قال املاح مستنتان بحبرت كوين كاديو بولقها كوين كاديو እንደገና ድማ خانسي نتكابت حبرت انتي زي مغبار زي مرحق كلينا اذا انتي حدا خابتي كنلا ما مود زلنا منفسام له مادي مخنياتو كم تكلي أتوم لما تزجبروه أخيبانا أين حدك أخيبا محداق لما ديموني نينتن قلنا حزن إحنا نتنا أخيبا ممسع نلا مامد برابع عي نجزي أبهر مزازي هيدويس أولتي وتنحر لك قال أملاخ نحرتن ببنت استنتن كينكا منت دماغ عند حر لكاسي داخل جبرك تكلا لك كتأزز دماغ أخذ كلا لك
ምእዛዝ የስ ትብሎ ነገር አሎ ኖ ትብሎ ነገር ድማ ካሎ ነቲ ናይ እግዚአብሔር ዝኾነ ነገር የስ ክትብል ነቲ ናይ ስጋኻ ድዩ ካብ ዓለም ድዩ ካብ ዝተፈላለዩ ካብ ሰይጣን ዝመጽእ ዘበለ ነገር ኖ ክትብሎ ምን ልማድ ለካይ ተዘይ ተለማሚድካዮ ክትገብራ ይተኸለኒ ማለት እዩ ዳዊት እዚ ተለማመደ ነይሩ ኣብ መዝሙር 17:4 ድሕሪናሲ ብዛዕባ ግብርታት ሰብሲ ንቃል ከናፍርካ ብምእዛዝ ኢሉ ካብ መንገድታት ዓመጽቲ ተዓቂበ እንታይ ብምግባር ፕሮሚስስ ድማ ካለና ኣብ ዘዳግም ድሕሪናሲ ክኸውን ድማ ኢሉ ቃል እግዚአብሔር አምላኽካ አጽብየካ እንተ ሰማዓካ እዛ ኣነ ሎሚ ዝዘካ ዘለኹ ዘዳግም 28:1 የዘንብብ ዘለኹ እዛ ኣነ ሎሚ ዝዘካ ዘለኹ ኩሉ ትእዛዛት ተጠንቂካ እንተ ገበርካዮ እግዚአብሔር አምላኽካ ኣብ ልዕሊ ኩሎም ህዝብታት ምድር እንተ ገበርካይ ክብከብለካይ እዚ ፍረዝ ክመጽእ እንተ ኮይኑ እንታይ የድልየና ምእዛዝ የድልየና ማለት እዩ ነቲ ዝሰማዕናዮ ኣብኡ እንታ ክንገብር ክነቕልብ የድልየና እዩ anyway ቃል አምላኽ ከልወካ ናይ ጸሎት ህይወት ከልወካ በእምነት ክትመላለስ ንቃል እግዚአብሔር ድማ እናት አዘዝካ ክትመላለስ ከለኻ ድማ እንታይ የድልየናይ ኣብ መንፈስ ቅዱስ ድማ ምውካል የድልየናይ ብዙሓት ሰባት ንመጽሓፍ ቅዱስ ከንብብዎ በብዙሕ መንገድ እውን ክገልጽዎ ዝኽእሉ ኣለውምሽ ግን መንፈስ እግዚአብሔር ነቲ መንፈስ ነቲ እንታይ ትገብሮ መልክዕ አምልኾ ዘለዎም ኢሉምሽ ነቲ ሓይሉ ግን እንታይ ዝገብሮ ዝኽሕድዎ ሕጂ you can have ዝተፈላለዩ መንገድሲ አምላኻዊ ዝመስል መልክዕ ክትሕስ ትኽእል ኢኻ ብዙሕ ዝኾነ ነገራት ሲን ነቲ ቃሉ ክትጠቕሰው ትኽእል ኢኻ ኣብ መንፈስ እግዚአብሔር ተዘይተወኪልካ ግን ከምኡ ኢልዎም ንሐዋርያትን ባጎይታን ፈሪሳውያን ካብዘን ጽሑፋት እዚኣተንሲ ህይወት ትረኽቡ መሲልኩም እንታይ ትገብሩን ኣለኹም ትምርምሩን ኣለኹም ኢሉ ንሳተን ግን ብዛዕባ መን ይዛረባ እናም በብካሲ ኢየሱስ ክርስቶስ ከይትሪዮ ይካሊ ማለት እዩ you can read it ግን ኢየሱስ ክርስቶስ እዘን ቃላት እዚኣተን ህይወትን መንፈስ ተማኻያን ኢሉ ሕጂ ነታ መንፈስ ናታ ነታ ህይወት ናታ ክትረኽባ እንድሕር ከንካሲ ኣብ መንፈስ ቅዱስ ተማኻ ምውካል የድሊ ዳዊት ኣብ መንፈስ አምላኽ ዝመርሖ ፍቃዱ ድማ ኸኣኒ ንመንፈስ ቅዱስ ዘግዘ ነዚ ዓይነት መልምማት ዝነበሮ ሰብ ነይሩ ኣብ መዝሙር 143 ጥቕሲ 10 እንድሕሪና ንስኻ አምላኸይ ኢኻ እሞ ኢሉ ምግባር ፍቃድካ መሃረኒ ሰናይ መንፈስካ ኣብ ቁኑዕ መንገዲ ይምራሓኒ ኢሉ ሳሚት ዝገበረ ህይወት ነይርዎ ሐዋርያ ጳውሎስ ድማ ከምዚ ኢሉ ንሓድሕድና እናተዘራረብና መንፈስ ክመልአና ኣብ ኤፌሶን ውን ከምኡ ተዛሪብሎ ዝርገት ኣለዎሞ ወይኒ ኣይትስከሩ ግናኸ በመዝሙርን ምስጋናን መንፈሳዊ ቅኔን ብልብኹም ንጎይታ እናተቐነኹምሉ እናደረስኩምሉ ንሓድሕድኩም እናተዛረብኩምሲ መንፈስ ይምላእኩም ኢሉ ስለዚ ኣበይ ዝርከብ እዚ ኣብ ምዝማር ኣብ ምድራስ ንሓድሕድካ ኣብ ምዝራብ ኣብዚ እንታይ ትኸውን መንፈስ ድማኻ ትምላእ ምክንያቱ ክትእከቡ ከለኹም ሓደ እንታይ ኣለዎ ቃል ኣለዎ ሓደ መዝሙር ኣለዎ ሓደ ኸኣ ትንቢት ኣለዎ ሞኒ ነፍስ ወከፍ ግን እንታይ ይኹን ንምህናፅ ነታ ማሕበር እንታይ ይገበር ኢሉ ኣምላኽ ይመስገን ስለዚ ኣብ መንፈስ ቅዱስ ምውካል ከዓ የድልየና ናይ መጨረሻ ክልተን ዘለዋኒ ሻድሸይትን ሻብዒትን ሻድሻይ መሃብ ንኣምላኽን ሰብን መሃቡን መለማድ የድልየ ማለት እዩ ፕራክቲስ የድልየ can give something ገለት ብለሉ ፑል and push ዓይነት ውን ኣለዋ አይታ እዚኣ እንታይ የድልያ መለማድ የድልያ ንመን ንኣምላኽ ንሰብ መሃብ by the way it can be material even non material ዝኾነ ድማ ኸኣኒ ንያቱስ በዓል ጴጥሮስ እንታይ ኢሎም ወርቅን ብሩርን የብልናን ትዘለና ግን ንህበካ ምክንያቱ ኣብዚ ዘመንና ድማ ኸኣኒ ንትዘለካ እግዚአብሔር ንዝሃበካ ድማ ኸኣኒ ወርቅን ብሩርን መሃቡን ስለ ዘሎ ካብዚ ምልማድ ዙን ክንወፅእ እቲ እግዚአብሔር ብነፃ ዝሃበካ ብነፃ ተዋሂብኩም ኢኹሞ ብነፃ ድማ ኸ ሃቡ ኢልካን ዝተኣዘዝካዮ ድማ ኸ ክትገብር this is non material ግን እግዚአብሔር ድማ ኸኣሲ ከም ዓበተ ዝኾነ ዓይነት ውህበት ንዓኻ ዝሃቦሞ ብገንዘብ ውን ክትዕድጎ ዘይትኽእል ፀጋ ዳ ክትገብር ክትህብ ክተካፍል ውን ከልየካ ማለት እዩ ዳዊት ሃብትን ክብረትን ካብ ኣምላኽ ምዃኑ እቲ ዝውህቦ ውን ካብ ኣምላኽ ምዃኑ ዝተለማመደ
سبي نيرو تهابتي تخبرت كمني كاب أملاخ أب قدامي زينا 19 دحري ناسي أبتلا علي هبتن كبرتنسي ناتكايم قال مسبله كم تبفتاو كقرب زكاء الناسي زخاء الناس كله كاب أخذ أمبر كاب إتكاون إنا هبناك زلنا أمه أنا مني زوم هزبيك انتهى يوم everything تزلوسي نايمن مخانو زستو علي نيرو نيجزي أبيهر مخانو زستو على سبي نيرو سلازي أنا سي مني بيتيك داويت باي دوي نتزلوو بوتا نتزلوو ستاتس مس كبرك زي أبيهر أود أديرو أنا خمزية يلو زتعبي الله عينتي وات عين ريني نامش كسع دا زي ميكالسي تلاقص أقوله خلاص سابق أنت يا غير كنا بق حفير كنا كو أقدمي سزيوم ناتكا أكرهت سخمسي غير كاسي تسع بتعمي خسايب كنا كوسا she's ashamed داويت جن من كم زمزوسي بزح بنقدي بزح بوتها تقيش زلمش أنا اسمني يلو بيتك انتهى استخانا عين تاك تقبرني كتذكرني حجي اجزي أبير كمز ذكرك خمز عبيه كان خمز حلفك تفلت نحركينك ناتين خبرتني عالم I don't know حدا جزيسي تذكرني حدا جزي جون تقصاني روس أبقى أخي باخي دايلوش أبقى أخي بامس كوس رئي مسبر سايت مسبر الناس وا بدعم حفير ليلو سخاسي ني أملاخ سب كلا خاس كم زعينة تمرتي تبابن مهور كلا خاسي and you still trust in God يلو كم زبلنا له in fact أنا بزوج جزية دقاق ما زي حاجة أبدك كل جزية دقاق ما زخونا نجر تمرتكم كل نجركم أبسفل عليه من قد خيتكم ساعات تجبرهم أكو أبي peer pressure سالونه ساعات تجبرهم زغلا شيء من أنا سخم كأسنا أملاخ ساعات تجبرنا أملاخ الصعبو إلهم سنتاي زجبرو زناشو أبكبابيهم كم تيام جن نتقبل إذا عالم زيا كنتو زجبره لعلو زخونا عبيت تبات ما خانس تقبل زخونا إجزاء بهير عند حر ترديو كعند حر تلام عميدك everything زلوا نايمني نإجزاء بهير أنا دماغه ناوتيه إلنا نفسنا أنت خنجبرينا مالتي كل جزء نإجزاء بهير كنك قالوا لنا مالتي حجي تنه هو زبلس تفعل عليه مالتي you submit yourself differently بس تفعل عليه من قدي فتناتات بتعمي بزحك خدك ما تعنا زهر especially حجينا عبد الزمان زي حجينا دك ناسي كنا بلوم زلنا نجرت هالوسي نقول عسيلو تأخذ الله زلوا من قدي تايقبره الله مدومه كبا هيك جلسني أملخو خلمدو قال أملخ من باب مثل الله ببزح من قدي تفتينا إحنا بتاعت ناس تاكينا إحنا تفتينا هنا مش كفتي الناس زحلفنين الله مش ندكنا حاجز ما صار ما بكون يوم زلوا challenges دم أنا بتعمل بزح challenges الله علم سي the top معبالة بس حتى مثلا نأملخ ونسي بس إحنا أركيبنا إلهم زحسبلو جزء من يخان السخات عدد سخاق أملاخ كأتفل قالنا الزبلوم ساعة تخاويهم كله نعناهم كلنا جاي لي ناي من لما مات يلي ناي قويتا انتهي لله أب لوكاس شدشته 30 شمونتن هابوك وهابكمي بتتصفروا المسفر دم خاني كسفر لكم يمه صبوا التسوقده بنخ توفر مسفري أب حقفهم كهبوهم يعملوا سلازي تاكن جبر هذا ميتسي هابيلو بايدو أنا سنتي تايدا قدمسي كوهابكم مسي قدمسي قد قبل على كار حاجة دحر كتهب قلا سيكونس جلس كتاي زغنة تمثل مش جن كلام لاخسي هابيلو ده جبركم كوهابكم يمون ياتو حدا جزء ناسي أبقى درجات أبكم زي مسبوط حكوس أنت هجبره كيف يزبل جرات سلازمة أنا كوي بتهزلات كابتانيش تيجن ما بندحر تلاميذك شو أنت هجبركاي هو هبكاي يس أملاخ حجوس وهابيز فتموني نفس وكف لبوز حلون أنت هيجبر يهاب أملاخ مسكنت أنا يمشي الرشة وديه ناي قريتها ويناي محرتني يا زخون عينة اللبي كلوانا داويت
بزح بقدامي شام قلصون يرو بزحو تريتس قليل أحكونن ببزح من قدسي تقليسي ومش حجي نايب حق جن ناي قريتها ويجن محرتنيا زخون عينة لبجن نيروا I don't know انتي مجبرنا هنا انتي مجبرنا I don't know ميشم كنسجرو زي نخيل نجارات سي كنسجر كم زلنا تماهيرنا لنا جن نزغ نسجر لون زخيل نجارات دم خان تايو كن الله ما مد قاعد لنا محرتنيا زخونه اللبي داويد سنصلاته محرت مغبار زتلما مدسبي نيرو كلاي سميل 9:3 دحرينا بزح سلت تقاسه بزحبو بزح يزاربن نغوس جن تا غبر دلي محرت كغبر دلي نغوس دمايلو محرت املاح كغبرلوسي كبيت سايول دو غلي يلبون بله صباخ انا نغوس اغارو تغودبا حد ود يوناتان الله بلاي دليو نتا محرت سنتا غيروا سيرش غيروا بقى خمزي بقاطام زمصت ነገር محرت باغبرلنا ኢሎም ዝመጽኦ ዘይኮነሲ ነታ محرت ንخገብር ስንታይ ገይሩ ደሊዋ ሕጂ ንጉስ ድማ ኻሲ محرت አምላኽ ክገብረሉስ ከቤት ሳኦል ዶ ጎለስ ሰብሲ የልቦኒ ብጣዕሚ ሳኦል ምስ ሞተሲ እንታይ ኮይኑ ሓዚኑ ኮሙ ሳሚ ዚ نات يوناتان مسموته حزيني in fact سام حراي عروخ نيرو جن ساول جنسي ريلاكس قبرن برنيرو مش كله خيناتو سنتا خوين له تودي له مچم كم سب كم ديلنا ما حسبنا نيرنا ساول جن انت خغبر با داويت انت خغبر دلي محرت كغبر دلي حده كابتي نسيطان سفرا انخلالو لممد انتهالوا محرتنيا لبه خلوانا كلي حواريا باولوسي كمزيل الله اب افسون رابعي معرف 26 27 كوريو يلو حطياتك اي تغبرو ابتو خراكم صحاي عربكم نديابلوسكا سفرا اي تابو اي تخوري جالس يبلنا كورس نخلينا سوس is natural اي تخوريس تتبلنا يوم بتعم تكبديا كوري تباهلنا نكوري نخلينا جن انتينا تباهلنا دلنا ابتو خراكم جن صحاي عربكم ام معرب بتعمي كسايت زلو بايدوي تلاميذنا عندنا كلنا تلاميذنا مش براكتيس غيرنا هنا حدش ነገር ሲኮነና አና ትخوريخا مسكوراخا مدقاس مقناي مورح حجي اتا حجي ابزي اخر ما مدا زدلو زلوس نفلطاي مالس انتي كم تولد كغرمكم سي بقى حنت ነገር ገይሩ ካሆለስ دحر ግን ብዙሕ ተውጽ ولا كايدو ازاربو اطمامتو بولو زحج انتي كوين يمص جبن كوين يركب كمزخ ايلي تمتنا خا كمزخ ايبلني مسكستوها خمزي لني اذا ناي منتايو ناي محدار ملكت وصيتي داس واي كان سلاز فلت دما خاي انتي لنا كوريو يستخرح انسا سيات تغبر زازب تبل قلا تبل جن انتي نغبره اين حدره بزي عند حرغيرنا ديابلوس انتي نغبرونينا سفرا اين هبونينا سلازي كنسجر نحركينا بز عامه زي بتاع دس زبلن ነገር እንታለውሲ በቃ ኢቲስ ሲኩዌንስስ ይመጻሉ አምሽ ይመጻሉ በቃ ከሰግሪና ናበይንስ ገር ናብቱ ማዕዶ ንሳገር ክንሳገር ከለና ድማ ኻኒ ፎልስ ዝኮነ አይነት ፕሮሚስስ ድማ አይተዋህበናን አብቱ ማእከል እንታ ያለው ማዕበል አለው ምክንያቱ ሰግሪኻ ክትሕስይኻ ገሌልካዮ ግን እታ መንገድ ዘጋጥሞ ነገራት እንድሕር ዘይ ነገር ካያ ድማ ኻኒ will be surprised مش شعو وانت خغبري كودقون ايزي خونات كتسغرو زي كال اي كالن ينزبل كايا ነገር كسغر زخل مخاني تماهرنا باركس كنسغر ندحر كينا ازين من لمادات زياتن كن لمامدن كلينا يا املاح مسكن اي بحيلنا اي بخيلتنا بصقا እግዚአብሔር ግን ታይ ግበሪ ይካል ያ املاح مسكن እስኪ ክንትሲናሞ أبكرم እግዚአብሔር إذا من الممارات زي كلامد أخيلني يدل له مقبارة السنة يدل له جناخه أيتخالني
in fact ካብ ቃል ኣምላኽ ጳውሎስ ሲኮም ኢሉ ጠጠዋ ይበለን ብዙሕ በቃ ዘሸገሮ ነገር እንከሎ ክሳዕ ነብሱ እንሲ ባያንስ ምግዱር ኢሉውን ዝተዛረበሉ ነገር ነይሩ ድሓር ግን ኣብቲ ሻምናይ ምዕራፍ ምስ መጻናሲ እምበኣርሲ ሕጂ ነቶም ብክርስቶስ ኢየሱስ ዘለው ኩነኔ የብሎምን ኢሉ እቲ ኣብ ክርስቶስ ኢየሱስ ዘሎ ሕጊ መንፈስ ህይወት ካብ ሕጊ ኃጢአት ሞትን ሓራ ኣውፂእኒ እሞ ንሕጊ ብስጋ ስለ ዝደኸመ ክገብሮ ዘይኮነሉስ ኣምላኽ ንወዱ ምስለ ኃጢአተኛ ስጋን ከም መስዋዕቲ ኃጢአትን ልይሁ ነቲ ኃጢአት ብስጋ ኾነኖ ኣባና ብመንፈስ እምበር ብስጋ ኣብ ዘይንመላለስ እቲ ድልየት ሕጊ ከምኡ ኾይኑ ክምላእ እዩ ስጋውያን ዘበሉ ነቲ ናይ ስጋ እዮም ዝሓስቡ መንፈሳውያን ግና ነቲ ናይ መንፈስ እዮም ዝሓስቡ ስለዚ እቲ ሓሳብ ስጋ ምስ ኣምላኽ ጽልእ ብምዃኑ ነቲ ሕጊ ኣምላኽ ኣይግዝኦን ኣይኮነሉን ድማ እዩ ስለዚ እቲ ሓሳብ ስጋ ሞት እዩ እቲ ሓሳብ መንፈስ ግና ህይወት እዩ እቶም ብስጋ ዘለውና ኣምላኽ ከስምርዎ ኣይኮነሎምኒ ንስኻትኩም ግና መንፈስ ኣምላኽ ሓዲርኩም እንተኣልዩሲ መንፈስ ብመንፈስ እምበር ብስጋ ኣይኮንኩምን ዘለኹም እቲ መንፈስ ክርስቶስ ዘይብሉ ሰብ ግና ንሱናት ይኮነን ንስኻትኩም ግና መንፈስ ኣምላኽ ሓዲርኩም እንተኣልዩ መንፈስ ኣምላኽ እቲ ዘኽእል መንፈስ ኣብ ውሽጥና ኣሎ ኣምላኽ መስገን እቲ ንምድሓና ዝተሓተምናሉ መንፈስ ኣብ ማእከልና ኣሎ ግን እንታይ ከድልየናዩ ምልመማት ኢየሱስ ክርስቶስ ብቃልን ብግብርን ዘይገበሮ ዘበለሲ ክገብሮ ይኮነንሲ ክዛረበሉ ከማን ኣይደፍርን ኢሉ ሐዋርያ ጳውሎስ ሕጂ ኢየሱስ ክርስቶስ ዘላመደና ነገር እንተሃለወ አንጊካ ኸይትካ እንታይ ምግባር ምጽላይ መምሃር ቃሉ ድማ ከዓ መንጋር ስለዚ ክርስቶስ ብቃልን ብግብርን ዝገበሮ እናተለማመድና እናሰዓብና ካብ ምህሮ ቁልዕነት ድማ ኸኣሪና ናፍሉይ ዝኾነ መንፈሳዊ ምልምማት ክንሳገር በዝመዓልቲ ዝኸድልየናይ ቃሉ ከምዚ ይብል ከም ናይ ቆልዓ ከም ናይ ክርስቶስ ዘይኮነስ ብልማድ ሰብ ከም ምህሮ ቁልዕነት ዝዓለም እዚኣ ብጥበብ ዓለም ብኸንቱ ምጥባር ሓደ እኳ ኸይማርኸኩምሲ ተጠንቀቑ ሎሚ ንርእስና ንሓዳርና ንውሉድና ከም ሕብረት ድማ ከዓ ከም ቤተ ክርስቲያን ክንለማመዶ ዘለና ነገራት ይለማመድ ኣሕዋተይ ብዙሕ ነገር ካብዚ ክነውፅእ ንኽእል ኢና ምናልባሽ ምልምማድ ፋይናንሻል ከመይ ጌርካ ከም እትቁሳይ ከም ትገብር ኣብ ፋሚሊኻ ድማ ከዓ እንታይ ክትገብር ከም ዘለካ ኣብ ስራሕካ እውን ከመይ ክሰርሕ ከም ዘለካ ምልምማድ ከምዚ ኢልና ብዙሕ ክንርኢ ንኽእል ኢና ግና ኸየ ኢሉ ቃል ኣምላኽሲ እቲ ዝርአሲ ካብቲ ዘይርአ ኢሉ ሰምተን ኢና ስለዚ ውፅኢት ናይቲ ኩሉ ሳክሰስፉል ዝኾነ ዓይነት ምልምማድ ክንለማመዶ እንደሊ ውፅኢት ናይቲ መንፈሳዊ ነገር እዩ ኣብዚ መንፈሳዊ ምልምማድ እዚ እንተተለማሚድና ኤቭሪቲንግ ናኡ ኮንቴይን ዝኾነ ነገራት ከም ውፅኢቱ ድማ ከዓኒ ጽቡቕ ዝኾነ ናይ ፋሚሊ ምልምማድ ጽቡቕ ዝኾነ ናይ ስራሕ ክንደይ እሞ ብሕማቕ ዝበለ ዓይነት ምልምማድ ሲ ፋሚሊ ስፋሕ ዘይበለ ክንደይ ስራሕ እዩ ብሕማቕ ዝኾነ ዓይነት ምልምማድ ፌል ዝገበረ ክንደይ ምልምማድ እዩ በቃ ንህፃናት እንታይ ዝገበረ ዘጥፈአ እስኪ ኣብ ቅድሚ እግዚኣብሔር ክንሕለን ኢና ኣምላኽ መስገን ክንዝምር ኢና ዘልመደኒ ኣሎ ዘልመደኒ ክንብል ኢና ኣምላኽ መስገን መጽሓፍትና ኤልሳ ኸና እስኪ ዘልመደኒ ኣሎ ዘልመደኒ ክንብል ኢና እስኪ ምልምማድ ናይ ነፍስ ወከፍና ምልምማድ ክኸውን እናሓሰብና ዘልመደኒ ኣሎ ወዘልመደኒ ዘልመደኒ ዓወት ዘልመደኒ ሰናይ ኢልና ክንዝምር ኢና ኣምላኽ መስገን ሃሌሉያ ሽዑ ምልምማድና ንርአዮ እቲ ሕማቕ ዝኾነ ምልምማድ ብሓድሽ ዝኾነ ናይ ክርስቲያናዊ መንፈሳዊ ዝኾነ ዓይነት ምልምማድ ክትካእ ብኡ ድማ እናሓሰብና ክንዝምር ኢና ኣምላኽ መስገን ሃሌሉያ
ሃሌሉያ አንድ ዘልመደኒ ዘልመደኒ ዓወት ዘልመደኒ ዘልመደኒ ሳወት ዘልመደኒ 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 አሎ ዘልመደኒ ዘልመደኒ ፍናይ ዘልመደኒ ዘልመደኒ ዓወት ዘልመደኒ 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 አሎ ዘልመደኒ ዘልመደኒ ሰናይ ዘልመደኒ ዘልመደኒ ሳወት ዘልመደኒ ወዘልመደኒ ዘልመደኒ አሎ ዘልመደኒ ዘልመደኒ ዓወት ዘልመደኒ ዘልመደኒ ዓወት ዘልመደኒ ዘልመደኒ አሎ አሎ መንፈስ ቅዱስ አሎ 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 ጎይታ ኢየሱስ አሎ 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 ዘያዊ በሎ ዘልመደኒ አሎ ዘልመደኒ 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 ዓወት ዘልመደኒ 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 አሎ ዘልመደኒ ዘልመደኒ ሰናይ ዘልመደኒ ዘልመደኒ ዓወት ዘልመደኒ ዘልመደኒ አሎ ዘልመደኒ ዘልመደኒ ስብረት ዘልመደኒ ዘልመደኒ ዓወት ዘልመደኒ አሎ ዘልመደኒ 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 ዓወት ዘልመደኒ አሎ ዘልመደኒ ውግዝ መሃረኒ ዘልመደኒ ውግዝ መሃር ከቅድመይና ወፀ ብዓወት ዝመርሓኒ አሎ ዘልመደኒ ጥበብ ዝመሃረኒ ሓቁ እንዳለኣኸ ብህይወት ዝገዛእኒ አሎ ብህላውነቱ ዘልመደኒ ውግዝ መሃረኒ ቅድመይና ወፀ ብዓወት ዝመርሓኒ አሎ ዘልመደኒ ጥበብ ዝመሃረኒ ሓቁ እንዳለኣኸ ብህይወት ዘግዛእኒ አሎ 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 መንፈስ ቅዱስ አሎ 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 መንፈስ ቅዱስ አሎ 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 ጎይታ ኢየሱስ አሎ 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 ሰማያዊ ቦሎ ጎይታ ኢየሱስ አሎ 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 ሰማያዊ ቦሎ አይናወፅኒ አሎ አሎ መንፈስ ቅዱስ አሎ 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 መንፈስ ቅዱስ አሎ ዘልመደኒ አሎ ዘልመደኒ ዘልመደኒ ዓወት ዘልመደኒ ዘልመደኒ ዓወት ዘልመደኒ ዘልመደኒ አሎ ዘልመደኒ ዘልመደኒ ስናይ ዘልመደኒ ዘልመደኒ ዓወት ዘልመደኒ